السلام علیکم ناظرین، 4TV پر آپ کا استقبال ہے۔ میں ہوں معاذ فاروقی اور پیش خدمت خبر نامہ۔ آئیے نظر ڈالتے ہیں آج کی سرخیوں پر۔ اقلیتوں کو 1 لاکھ روپے مالی امداد، احکامات جاری۔ معذورین کے وظائف میں اضافہ، اقامتی اسکولز کے ڈائٹ چارجز میں بھی اضافہ، وزیر اعلیٰ کا فیصلہ۔ BRS 30% بدعنوان حکومت، کانگریس کا انتخابی نعرہ ہوگا۔ پرینکا گاندھی کے دورے اور سینئر قائدین کی بس یاترا پر PAC اجلاس میں لیا گیا جائزہ۔ ہر اتوار کو 10 بجے 10 منٹ گھر کے احاطے کی صفائی کریں۔ موسم برسات میں مچھروں کی افزائش اور وبائی امراض سے محفوظ رہیں، ہریش راؤ کی اپیل۔ ریاست میں بارش کا سلسلہ جاری، آئندہ 2 دنوں میں شدید بارش کا امکان۔ خلیج بنگال میں ہوا کے دباؤ میں کمی، گوداوری لبریز فاضل پانی کا اخراج۔ LB نگر میں 15 لاکھ روپے کے ڈرگز ضبط، شمس آباد دودھ کی چوری کرنے والی ٹولی گرفتار، SOT پولیس کی کارروائی۔ عزیز کنسٹرکشن معاون گروپ پیش کرتے ہیں 3 اور 4 BHK کے اعلیٰ رہائش فلیٹس حیدرآباد کے پرائم لوکیشنز پر واقع، جیسے معاون 1 بنجارہ ہلز روڈ نمبر 12، معاون گارڈن ٹاور سالار جنگ کالونی ٹولی چوکی، معاون ہائٹس ملے پلی، معاون زمزم لبرٹی ٹولی چوکی شیخ پیٹ مین روڈ، معاون ڈیزائر مراد نگر مہدی پٹنم، معاون فیمس ریسیڈنسی 7 ٹومز روڈ ٹولی چوکی، معاون پرل اور معاون ایونیو سوریہ نگر کالونی ٹولی چوکی، معاون مہاراجہ ریسیڈنسی فتح دروازہ، معاون آشیانہ ملے پلی، معاون کلاسک ماسب ٹینک۔ بہترین فیسلٹیز، اعلیٰ کنسٹرکشن اور مکمل تحفظ کی ضامن ہے۔ عزیز کنسٹرکشن معاون گروپ، ڈیسائٹ رتندیپ سپر مارکیٹ شیخ پیٹ روڈ ٹولی چوکی حیدرآباد۔ اپنی زندگی کے خوشگوار لمحوں کو سجائیں ایک ہی کوہنور بینکٹ ہال کے ساتھ۔ منگنی، شادی، ولیمہ، برتھ ڈے پارٹیز، اینیورسری جیسے دیگر تقریبات کے لیے فلی ایئر کنڈیشن میں دلہا اور دلہن کے لیے سیپریٹ ہال، 700 لوگوں تک کی بہترین گنجائش، کوالیفائڈ ٹرینڈ مینجمنٹ، ایکسپیرینس اینڈ ڈیڈیکیٹڈ اسٹاف، وسیع اور سیکیور پارکنگ، لیڈیز اور جینٹس کے لیے 2 لفٹس کی سہولت، آپ کے بجٹ کے مطابق بکنگ پیکیجز۔ ایک کوہنور بینکٹ ہال ٹولی چوکی حیدرآباد۔ آپ خبریں تفصیل سے۔ وزیر اعلیٰ کے چندر شیکھر راؤ نے کہا کہ پسماندہ طبقات کے طرز پر اقلیتوں کو بھی 1 لاکھ روپے 100% سبسڈی کے ساتھ مالی امداد کی جائے گی۔ اس سلسلے میں سرکاری احکامات جاری کر دیے گئے ہیں۔ اس موقع پر وزیر اعلیٰ نے کہا کہ ریاستی حکومت اقلیتی بہبود کی پابند ہے۔ انہوں نے کہا کہ اقلیتوں سے غربت کے خاتمے کے لیے حکومت مختلف پروگرام کر رہی ہے، اس کے ثمرات اقلیتوں کو مل رہے ہیں۔ مختلف تہذیب اور مختلف مذہبی روایات ہونے کے باوجود ریاست میں گنگا جمنی تہذیب کے تحفظ کے لیے حکومت کام کر رہی ہے۔ یہاں یہ کہنا بے جا نہ ہوگا کہ انتخابات قریب ہیں، شاید اس لیے وزیر اعلیٰ کو قریب 6 سال کے بعد اقلیتوں کو مالی امداد کرنے کا خیال آیا ہے۔ حکومتوں نے اقلیتوں کے لیے اعلان کردہ 100% سبسڈی اکنامک سپورٹ اسکیم کے تحت تمام مستحق درخواست گزاروں کو 1 لاکھ روپے امداد سے متعلق حکم نامہ جاری کر دیا ہے۔ حکم نامے کے مطابق وہ تمام جنہوں نے مالی سال 2022-23 کے دوران پورٹل کے ذریعے درخواستیں دی ہیں، جو شرائط کی تکمیل کرتے ہیں، انہیں 100% سبسڈی کے 1 لاکھ روپے منظور کیے جائیں گے۔ تلنگانہ اسٹیٹ مائنورٹیز فائنانس کارپوریشن کے ذریعے تمام اہل درخواست گزاروں کو مستفید کیا جائے گا۔ اس اسکیم سے عیسائی طبقے سے تعلق رکھنے والے امیدواروں کو بھی مستفید کیا جائے گا۔ ان سے درخواستیں طلب کی جائیں گی۔ تلنگانہ اسٹیٹ کرسچن مائنورٹیز فائنانس کارپوریشن کو اس کی ذمہ داری دی گئی ہے۔ مستحق درخواست گزاروں کو یہ رقم گرانٹ کی شکل میں دی جائے گی۔ ایک خاندان سے ایک ہی فرد اس کے لیے اہل ہوگا۔ درخواست گزار کی عمر 21 سال سے 55 سال کے درمیان ہونی چاہیے۔ شہری علاقوں میں رہنے والوں کے لیے سالانہ آمدنی کی حد 2 لاکھ روپے اور دیہی علاقوں کے لیے 1.5 لاکھ روپے رکھی گئی ہے۔ اہل امیدواروں کا انتخاب ضلع سطح پر مانیٹرنگ کمیٹی، ضلع لیول اسکریننگ کم سلیکشن کمیٹی کی جانب سے کیا جائے گا۔
جس کے سربراہ ضلع کلکٹر ہوں گے۔ ضلع کلکٹر ضلع کے انچارج وزیر سے اس کی منظوری حاصل کریں گے۔ اہل درخواست گزاروں کا انتخاب مرحلہ وار ہوگا، جسے مائنارٹیز فائنانس کارپوریشن کے ویب سائٹ پر رکھا جائے گا۔ سیکریٹری محکمہ اقلیتی بہبود سید عمر جلیل کی دستخط سے اس خصوص میں جاری جیو 78 میں اس اسکیم کے خد و خال واضح کیے گئے ہیں۔ وزیر اعلیٰ کے چندر شیکھر راؤ اب عوام کو خوش کرنے اور ان کے ہمدرد بتانے کی پوری کوشش کر رہے ہیں۔ وزیر اعلیٰ نے منچریال ضلع میں معذورین کو 4000 روپے وظیفہ دینے کا اعلان کیا تھا۔ اس کے سرکاری احکامات جاری کر دیے گئے ہیں۔ اس سے ریاست کے 5,11,656 معذورین کو فائدہ ہوگا۔ اضافے کیے گئے وظیفے سے حکومت پر 205 کروڑ 48 لاکھ روپے کا زائد بوجھ عائد ہوگا۔ وزیر اعلیٰ نے ایک اور اہم فیصلہ لیتے ہوئے اقلیتی اقامتی اسکولز کے ڈائٹ چارجز میں بھی اضافے کا اعلان کیا ہے۔ واضح رہے کہ کووڈ کے بعد مہنگائی میں اضافے کے باوجود اقلیتی اسکولز کی ڈائٹ میں اضافے کا مطالبہ کیا گیا تھا۔ اس سلسلے میں کابینی کمیٹی تشکیل دی گئی تھی۔ احکامات کے مطابق 3ری جماعت تا 7ویں جماعت کے طلباء کے لیے 1200 روپے کر دیے گئے ہیں۔ 8ویں تا 10ویں جماعت تک کے لیے 1400 روپے اور جونیئر کالجز اور ڈگری کالجز کے طلباء کے لیے 1875 روپے ہر ماہ کر دیا گیا ہے۔ اس فیصلے سے مختلف سوسائٹیز میں 7,50,000 طلباء کو فائدہ ہوگا۔ مجموعی طور پر گزشتہ ڈائٹ چارجز کے مقابلے 26% کا اضافہ کیا گیا ہے۔ اس پر ماہ جولائی سے عمل درآمد ہوگا۔ حکومت پر 237 کروڑ 24 لاکھ روپے کا بوجھ عائد ہوگا۔ تلنگانہ کانگریس پارٹی نے فیصلہ کیا ہے کہ BRS حکومت کو 30% بدعنوان بتاتے ہوئے ریاست بھر میں پوسٹرز چسپاں کیے جائیں گے۔ گاندھی بھون میں پولیٹیکل افیئر کمیٹی کا اجلاس منعقد ہوا، جس میں کانگریس امور انچارج مانک راؤ ٹھاکرے، صدر PCC ریونت ریڈی، پارٹی کے فلور لیڈر بھٹی وکرمارکا اور کمیٹی کے دیگر ارکان موجود تھے۔ PSC اجلاس میں مشن 2023 کے نام سے اسٹریٹجسٹ انیل کونوگول نے پاور پوائنٹ پریزنٹیشن پیش کیا۔ کس حلقے میں کانگریس پارٹی کا کیا موقف ہے؟ اس کے علاوہ جولائی کے آخر میں پرینکا گاندھی کے دورے، جلسے عام اور سینئر قائدین کی بس یاترا پر خصوصی تبادلہ خیال کیا گیا۔ ذرائع کے مطابق کانگریس پارٹی نے آخری 3 مہینے میں حکومت کو 30% بدعنوان بتانے کو اہم ایجنڈے کے طور پر عوام میں لے جانے کا فیصلہ کیا ہے۔ پارٹی کی سوشل میڈیا کو ایکٹیو کرنے کا فیصلہ لیا گیا ہے اور 30% بدعنوان حکومت کے پوسٹرز کو ریاست بھر میں چسپاں کرنے کا فیصلہ لیا گیا ہے۔ تلنگانہ ہائی کورٹ کے چیف جسٹس کے طور پر جسٹس آلوک اردھے نے حلف لے لیا ہے۔ راج بھون میں منعقدہ تقریب میں گورنر تمیلی سائی سندرا راجن نے چیف جسٹس کو حلف دلایا۔ اس تقریب میں وزیر اعلیٰ کے چندر شیکھر راؤ، ریاستی چیف سیکریٹری شانتی کماری، DGP انجنی کمار کے علاوہ دیگر اعلیٰ عہدیدار موجود تھے۔ صدر PCC ریونت ریڈی کے علاوہ دیگر سیاسی جماعتوں کے قائدین بھی موجود تھے۔ وزیر صحت ہریش راؤ نے کہا کہ ہر فرد کو اپنے مکان کی اتوار کے دن صبح 10 بجے سے 10 منٹ تک کے لیے صفائی کے لیے مختص کرنا چاہیے۔ مکمل خاندان مل کر گھر کی مکمل صفائی کریں۔ صحت مند سماج ہی صحت مند خاندان سے ممکن ہے۔ اتوار کے دن ہریش راؤ نے اپنے مکان کی مکمل صفائی انجام دی۔ اس موقع پر ہریش راؤ نے کہا کہ ہر موسم برسات میں وبائی امراض پھیلنے کا خدشہ رہتا ہے، اس لیے گھر میں اور اس کے اطراف و اکناف کا صفائی کا خیال رکھیں گے۔ گھر میں پانی جمع نہ ہونے دیں، اس سے مچھروں کی افزائش ہوتی ہے جس سے وبائی امراض پیدا ہوتے ہیں۔ GHMC اور گرام پنچایت میں عملہ سڑکوں پر صفائی کے کام انجام دیتے ہیں اور اپنے گھروں کی آپ خود صفائی کریں۔ حکومت کتنے بھی ہاسپٹل تعمیل کر لے، لیکن عوام احتیاطی تدابیر اختیار کریں اور صحت مند رہیں۔
ప్రతి ఆదివారం ఉదయం 10 గంటలకు 10 నిమిషాల పాటు మీ ఇంటి పరిసరాలను శుభ్రపరచుకోవడం ద్వారా దోమలను నివారించవచ్చు. ముఖ్యంగా వర్షాలు పడ్డటువంటి కాలంలో మన ఇంటి చుట్టూ ఉండేటువంటి కొబ్బరి చిప్పలు, కూలర్లు, పూల కుండీలు, చెదారం అంతా కూడా ఎక్కడెక్కడైతే ఉంటుందో అక్కడ నీరు నిల్వ ఉండడం ద్వారా ఆ మంచినీటిలో, వర్షపు నీటిలోనే ఈ లార్వా అనేటువంటిది ఉత్పత్తి అయి మరి డెంగ్యూ లాంటి అతి ప్రమాదకరమైనటువంటి దోమలు ఉత్పత్తికి మూల కారణం అవుతా ఉంది. అందువల్ల మనందరం కూడా ఒక 10 నిమిషాల పాటు ఆదివారం రోజు మన ఇంటి పరిసరాలను శుభ్రం చేసుకొని దోమలను నివారించే ఈ యొక్క కార్యక్రమంలో అందరూ పాల్గొనాలని పిలుపునిస్తా ఉన్నాం. మనం అనుకుంటాం జనరల్గా మన ఇల్లు చాలా శుభ్రంగా ఉందని ఇంటి లోపల మాత్రం శుభ్రంగా ఉంచుకుంటాం. కానీ ఇంటి బయట ఉండేటువంటి ప్రాంతంలో మన రోళ్ళు కానీ, కూలర్లు కానీ, కొబ్బరి చిప్పలు కానీ, అదేవిధంగా పూల కుండీలు కానీ, ఇలా ఎక్కడైనా అసలు గుంత కానీ నీరు నిల్వ ఉన్నదంటే అది లార్వా ఉత్పత్తికి మూల కారణం. ఆ నీటి నిల్వ లేకుండా చూసుకోగలిగితే దోమలను మనం నివారించవచ్చు. ఇది ఒక ప్రభుత్వమో, ఒక జిహెచ్ఎంసీఓ, ఒక మున్సిపాలిటీయో, ఒక గ్రామ పంచాయతీ చేస్తేనే సరిపోదు, ప్రజలు కూడా ఇందులో భాగస్వామ్యం కావడం ద్వారా. ఎందుకంటే జిహెచ్ఎంసీ అయినా గ్రామ పంచాయతీలు అయినా వారు ఇంటి బయట చేస్తుంటారు, కానీ మన ఇంటి పరిసరాల్లో, ఇంటి లోపల ఆవరణలో ఉండేటువంటి దాన్ని మనమే చేసుకోవడం ద్వారా మనం ఆరోగ్యంగా ఉండొచ్చు. మన పట్టణం, మన గ్రామం, మన ప్రజలందరూ ఆరోగ్యంగా ఉండడంలో మీరందరూ కూడా భాగస్వామ్యం కావాలి. ప్రభుత్వం ఎన్ని ఆసుపత్రులు కట్టినా, ఎన్ని మందులు ఏర్పాటు చేసినా అసలు రోగం రాకుండా చూసుకోవడంలోనే నిజమైనటువంటి విజయం ఉంది. దానికి అందరూ కూడా నడుం బిగించాలని. ఇప్పుడు వర్షాకాలం స్టార్ట్ అయింది, మళ్ళీ డెంగ్యూ, వైరల్ ఫీవర్, సీజనల్ డిసీజెస్ రావడానికి అవకాశం ఉంటుంది కనుక అందరూ కూడా ఈ కార్యక్రమంలో పాల్గొనాలి. ఇదేదో మనం ఎవరి కోసమో చేస్తున్నది కాదు, మన పిల్లల కోసం, మన కుటుంబ సభ్యుల కోసం, మనం 10 నిమిషాల పాటు ఆదివారం కేటాయించడం ద్వారా ఈ దోమలను నివారించవచ్చు. దీంట్లో అందరూ పాల్గొనాలని విజ్ఞప్తి చేస్తూ నమస్కారం. जिले गढ़वाल के बीआरएस और बीजेपी पार्टी के कायदीन ने कांग्रेस में शमूलियत इख्तियार कर ली है। इस मौके पर सदर पीसीसी रेवंत रेड्डी ने पार्टी में शामिल होने वालों का खैर मकदम करते हुए कहा कि गढ़वाल जिला कांग्रेस का किला है। गढ़वाल के बाद कायदीन के बीआरएस और बीजेपी में शामिल होने वाले कांग्रेस कमज़ोर नहीं होगी। पिछले तबकात ने हमेशा कांग्रेस का साथ दिया है। महबूब सागर के 14 की 14 सीटें पर कांग्रेस को कामयाब बनाना है। कांग्रेस इख्तिदार में आते ही पालमोर लिफ्ट इरिगेशन प्रोजेक्ट को मुकम्मल कर लेगी। रेवंत रेड्डी ने फिर एक बार केसीआर से सवाल किया कि केसीआर को अपनी हुकूमत पर भरोसा है तो केसीआर गजवेल से मुकाबला करें और तमाम सिटिंग अरकान को टिकट दें। उन्होंने कहा कि कांग्रेस कारकुनों से अपील की है कि 100 दिन मेहनत करें, कांग्रेस इख्तिदार में आ जाएगी। तेलंगाना बीजेपी के इलेक्शन मैनेजमेंट कमेटी के सदर ई राजेंद्र ने कहा कि अवामी मसाइल पर दानिश्वरों और तालीमी याफ्ता लोगों और मुख्तलिफ तंजीमों से तबादिल ख्याल के बाद बुकलेट 6 अगस्त तक तैयार करके अवाम में तकसीम की जाएगी। मीडिया से बात करते हुए उन्होंने कहा कि तेलंगाना में तालीमी निज़ाम को केसीआर ने तबाह कर दिया है। 9 साल तेलंगाना के अवाम ने केसीआर पर भरोसा करके धोखा खाया है। सरकारी यूनिवर्सिटीज़ को मुस्तहकम करने की बजाय खानगी यूनिवर्सिटीज़ कायम कर रहे हैं। गरीब आवाम को तालीम से दूर कर दिया गया है। सरकारी स्कूल्स में तलबा को बुनियादी सहूलियात फराहम नहीं की जा रही हैं। असातिज़ा के तकर्रुरात नहीं किए गए। रियासत को मकरूज़ बना दिया गया है। इन तमाम बातों को एक बुकलेट के ज़रिए अवाम में तकसीम किया जाएगा ताकि केसीआर का हकीकी चेहरा सामने आ सके। दक्कन के मुख्तलिफ इलाक़ों में बारिश का सिलसिला जारी है। हस्ब मामूल मानसून के अलावा खलीज बंगाल में हवा के दबाव में कमी से पैदा शुदा सूरत हाल से कई अजला में आइंदा 3 दिनों तक बारिश का इम्कान है। महकमे मौसमियात के मुताबिक मुसलसिल बारिश के पेश नज़र येलो अलर्ट जारी कर दिया गया है। शहर हैदराबाद के चंद इलाकों में बारिश से राहत देखी गई है, ताहम वक्फे से बूंदाबांदी और मतला अबर आलूद होने के सबब ये राहत ज़्यादा देर पा नहीं रही। शहर के नवाही इलाकों में तेज़ बारिश की इत्तलात मिली है। हालिया बारिश के सबब गोदावरी और इसके मुआविन नदी, नाले और डैम्स लबरेज हो गए हैं और बड़ी मकदार में पानी छोड़ा जा रहा है। शहर के ज़करियाब, हिमायत सागर से मूसा नदी में पानी का इखराज जारी है। अजला, खम्मम, महबूबाबाद, जंगांव, हनमकुंडा, मेदक, मेडचल, रंगारेड्डी, गढ़वाल के अलावा हैदराबाद में आइंदा 48 घंटों के दौरान कहीं हल्की तो कहीं तेज़ बारिश की पेशकयासी की गई है। शहर में मतला अबर आलूद रहेगा। हुकूमत ने मुसलसिल बारिश के सबब 20 जुलाई से तालीमी इदारों
اور 21 جولائی سے سرکاری ملازمین کے تعطیل کا اعلان کیا تھا۔ پیر 24 جولائی سے تعلیمی ادارے دوبارہ کھول دیے جائیں گے اور سرکاری کام کاج بحال ہو جائے گا۔ حکومت نے بارش کی صورتحال سے نمٹنے ڈیزاسٹر رسپانس ٹیموں کو متحرک کر دیا ہے۔ ضلع انتظامیہ کو چوکس رکھا گیا ہے۔ بارش کے سبب کئی سڑکیں اور شاہراہوں پر گڑھے پڑ گئے ہیں۔ خلیج بنگال میں ہوا کے دباؤ کا رخ اڈیشہ کی سمت ہے۔ اگر یہ دباؤ شدت اختیار کرے گا تو اس کا اثر تلنگانہ پر بھی پڑ سکتا ہے۔ امکان ہے کہ جاریہ ماہ کے آخری ہفتے میں موسم کی یہی صورتحال رہے گی۔ رکن اسمبلی یاقوت پور اسید احمد پاشا قادری نے مولا کے چلے کے نالے کے جاری کاموں کا معائنہ کیا۔ بعد میں انہوں نے اس کے اطراف و اکناف کے علاقوں کا دورہ کر کے مقامی افراد سے ملاقات کی اور ان کے مسائل دریافت کی۔ علاوہ ازیں انہوں نے رین بازار ڈویژن میں اکبر نگر کے علاقے میں جاری برقی کھمبوں کے کاموں کا بھی جائزہ لیا۔ اس موقع پر مجلس کے ابتدائی صدور و معتمدین کے علاوہ دوسرے بھی موجود تھے۔ صدر مجلس اور رکن پارلیمنٹ بیرسٹر اسد الدین اویسی کی صدارت میں حلقہ اسمبلی یاقوت پورے میں ترقیاتی کاموں کا سلسلہ جاری ہے تاکہ عوام کو راحت ہو۔ نورخان بازار دبیر پورہ ڈویژن میں صدر مجلس اور رکن پارلیمنٹ بیرسٹر اسد الدین اویسی کے ایم پی فنڈ سے 58 لاکھ روپے کی لاگت سے سی روڈ کے تعمیراتی کام کیے گئے ہیں۔ رکن بلدیہ دبیر پورہ ڈویژن علمدار والا جاہی نے میڈیا کو بتایا کہ صدر مجلس اور رکن پارلیمنٹ بیرسٹر اسد الدین اویسی کے ایم پی فنڈ سے 58 لاکھ روپے کی لاگت سے سڑک کے تعمیراتی کام کیے گئے ہیں۔ اس سے پہلے ایک بڑی سیوریج لائن کے کاموں کو بھی پورا کر لیا گیا ہے۔ اس سلسلے میں صدر مجلس بیرسٹر اویسی نے خاص طور سے یہ ہدایت دی ہے کہ ماہ محرم الحرام کی 10 تاریخ سے پہلے دبیر پورہ ڈویژن کے زیر التوا کاموں کو پورا کر لیا جائے۔ صدر مجلس و رکن پارلیمنٹ بیرسٹر اویسی کی صدارت میں دبیر پورہ ڈویژن میں ترقیاتی کاموں کا سلسلہ جاری ہے۔ جہنما ڈویژن کی ماڈرن ٹاؤن کالونی میں سڑک کے بازو فٹ پاتھ پر ایک درخت 2 مکانوں پر گر گیا۔ اس واقعے کی اطلاع رکن بلدیہ مقتدر بابا کو ملنے پر انہوں نے جی ایچ ایم سی اور ڈی آر ایف کو اس کی اطلاع دی۔ ڈی آر ایس کی ٹیم نے مقام واقعہ پہنچ کر درخت کو کاٹ کر راستہ بحال کیا۔ ڈی آر ایف کے عہدیدار نے عوام سے اپیل کی ہے کہ وہ برقی کھمبوں اور جھاڑوں سے دور رہیں کیونکہ بارش کی وجہ سے درخت بوسیدہ ہو جاتے ہیں جس سے حادثات پیش آنے کا امکان رہتا ہے۔ یونائٹڈ مسلم فورم تلنگانہ اور آندھرا پردیش نے شمال مشرقی ریاست منی پور میں تشدد کے مسلسل واقعات اور خواتین کی بے حرمتی پر گہری تشویش کا اظہار کیا ہے۔ فورم کے صدر مولانا مفتی سید صادق محی الدین فہیم، دیگر ذمہ داران مولانا خالد سیف اللہ رحمانی، سید شاہ علی اکبر نظام الدین صابری، مولانا شاہ محمد جمال الرحمن مفتاحی اور دوسرے اراکین فورم کی جانب سے بیان جاری کرتے ہوئے فورم کے جنرل سیکرٹری مولانا سید منیر الدین احمد مختار نے بتایا کہ ملک میں 2014 سے ایک طبقے کی برتری کے رجحان کو جس طرح پروان چڑھایا گیا ہے اس کی وجہ سے منی پور میں یہ حالات پیدا ہوئے ہیں۔ عورتوں کی توہین سے متعلق ویڈیو کا حوالہ دیتے ہوئے فورم کے ذمہ داروں نے کہا کہ اس طرح کے واقعات نے ساری انسانیت کو شرمسار کر دیا ہے۔ فورم نے متاثرین اور مہلوکین کے ورثاء سے ہمدردی کا اظہار کیا ہے اور ان واقعات کے لیے حکمران بھارتیہ جنتا پارٹی اور آر ایس ایس کو ذمہ دار قرار دیا ہے۔ منی پور کے عوام سے یگانگت کا اظہار کرتے ہوئے امن کو برقرار رکھنے کی اپیل کی اور آگاہ کیا کہ اگر اس طرح کے واقعات کو روکا نہیں گیا تو یہ ملک کی یکجہتی اور سالمیت کے لیے شدید نقصان دہ ثابت ہوگا۔
वक्फे की बारिश के बाद जिले संगारेड्डी के महबूब सागर लबरेज होने पर अब लोग तालाब को देखने के लिए आ रहे हैं और मछलियां भी पकड़ रहे हैं। ताज्जुब की बात यह है कि वालिदैन अपने छोटे बच्चों को बहते हुए पानी में छोड़कर तस्वीर कुशी कर रहे हैं। वालिदैन से अपील की जाती है कि वो अपने बच्चों की फिक्र करें। माजी में कई लोग पानी में मौज मस्ती या सेल्फी लेने की कोशिश में अपनी जान से हाथ धो बैठे हैं और अगर सागर का नज़ारा करना ही है तो दूर से नज़ारा किया जाए। सिकंदराबाद कांग्रेस पार्टी की जानिब से मणिपुर वाक़यात के खिलाफ टैंक बंड पर वाक़ अम्बेडकर के मुजस्समे के पास एहतजाजी मुजाहरा किया गया और वज़ीर आज़म नरेंद्र मोदी का अलामती पुतला नजर आतिश किया गया। सिकंदराबाद सिटी सदर अनिल कुमार यादव ने कहा कि मणिपुर में क़त्ल व गारतगिरी चल रही है और नरेंद्र मोदी खामोश तमाशाई बने हुए बैठे हैं। उन्होंने मुतालबा किया कि वज़ीर आज़म मणिपुर के वाक़यात पर बोलें और मुतासरीन को भरोसा दिलाएं। एसओटी एलबी नगर की टीम ने चैतन्यपुरी और रचाकुंडा पुलिस के ताउन से 15 लाख रुपये मालियती नशीली ड्रग्स और दूसरी अशिया को जब्त कर लिया है। एसओटी के मुताबिक इसने एक मुसद्दका इत्तला पर कार्रवाई करके रियासत राजस्थान के रहने वाले रमेश कुमार को चैतन्यपुरी से 23 जुलाई को गिरफ्तार करके उसके कब्जे से अलहदा अक़साम की 2 नशीली ड्रग्स ज़ायद 2 किलो जब्त किया है। उन्होंने बताया कि मुलजिम रमेश कुमार 10 साल पहले हैदराबाद मुंतकिल होकर चैतन्यपुरी में राहुल स्टील रेकिंग का कारोबार चला रहा था। कारोबार में नुकसान होने की वजह से उसने आसानी से रकम कमाने का फैसला किया। इसकी मुलाकात इस दौरान चिन्नाराम से हुई तो इसने चिन्नाराम के पास से पॉलीस्टार नामी ड्रग 40,000 रुपये फी किलो से खरीद कर ज़रूरतमंदों को 4 लाख रुपये फी किलो कीमत पर फरोख्त करने लगा। बाद में वह मज़कूरा ड्रग को अपने घर में तैयार करके ग्राहकों को फरोख्त करने के लिए तैयार रखने लगा। एसओटी ने मुलजिम के कब्जे से एक मोटरसाइकिल, तोलने की मशीन, 2 मोबाइल फ़ोन, मिक्सर ग्राइंडर 1 अदद के अलावा 1,700 रुपये नकद रकम बरामद कर लिए। शमशाबाद एसओटी ने दूध की चोरी करने वाली टोली को गिरफ्तार कर लिया है। तफसीलात के मुताबिक करनूल से शमशाबाद जाते हुए नागपुर जाने वाले दूध टैंकर से दूध निकालकर पानी मिलाने वाले 4 अफराद को गिरफ्तार कर लिया गया है। इस टोली का असल सरगना शेखर फरार हो गया है। 9,000 लीटर दूध के टैंकर से 3,000 लीटर दूध चोरी किया जाता था। इसको 40 लीटर के 83 कैन में लाया जाता था। असल सरगना की मेडचल में मिठाई की दुकान है जिसने 3 ऑटो ड्राइवर्स चंदीलाल, चेतन और सचिन और दूध का टैंकर चलाने वाले वेंकन्ना के जरिए दूध की चोरी करवाता था। इनको पुलिस ने हिरासत में ले लिया है। 3,000 लीटर दूध के कैन और दूध के टैंकर को जब्त कर लिया गया। कमिश्नर टास्क फोर्स वेस्ट जोन की टीम ने आरबीआई जॉब फ्रॉड केस के 2 मुलजिमीन को गिरफ्तार कर लिया है। तफसीलात के मुताबिक टास्क फोर्स ने एक मुसद्दका इत्तला पर कार्रवाई करके एम संजीवी या उर्फ जीवा और फेरोज सलमान को गिरफ्तार किया है। इन दोनों ने क्लर्क और अटेंडर्स की आरबीआई की जायदादों के लिए जाली ऑफर लेटर्स तैयार करके 7 मुतासर अफराद को 8 लाख रुपए का झांसा दिया है। रकम अदा करने वालों में जी भार्गवी और बी शशि रेखा के अलावा दूसरे शामिल है। गिरफ्तार शुदा अफराद का एक साथी किरण मफरूर बताया जाता है। टास्क फोर्स ने मुलजिमीन के कब्जे से 7 आरबीआई के जाली ऑफर लेटर जब्त करते हुए उन्हें एसएचओ चादरघाट पुलिस के हवाले कर दिया।
اور آخر میں سرخیاں ایک بار پھر۔ अजीज कंस्ट्रक्शन माविन ग्रुप पेश करते हैं 3 और 4 BHK के आला रिहाइश फ्लैट्स हैदराबाद के प्राइम लोकेशंस पर वाक़े जैसे माविन 1 बंजारा हिल्स रोड नंबर 12, माविन गार्डन टावर सालारजंग कॉलोनी टोली चौकी, माविन हाइट्स मल्लेपल्ली, माविन जमजम लिबर्टी टोली चौकी शेखपेट मेन रोड, माविन डिजायर मुरादनगर मेहदीपट्टनम, माविन फेमस रेसिडेंसी 7 टोम्स रोड टोली चौकी, माविन पर्ल और माविन एवेन्यू सूर्यनगर कॉलोनी टोली चौकी, माविन महाराजा रेसिडेंसी फतेह दरवाजा, माविन आशियाना मल्लेपल्ली, माविन क्लासिक मासब टैंक, बेहतरीन फैसिलिटीज, आला कंस्ट्रक्शन और मुकम्मल तहफ़्फ़ुज़ की ज़ामीन है। अजीज कंस्ट्रक्शन माविन ग्रुप डिसाइड रत्नदीप सुपरमार्केट शेखपेट रोड टोली चौकी हैदराबाद। अपनी जिंदगी के खुशगवार लम्हों को सजाएं एक ही कोहिनूर बैंकेट हॉल के साथ। मंगनी, शादी, वलीमा, बर्थडे पार्टीज, एनिवर्सरी जैसे दिगर तकरीबात के लिए फुल्ली एयर कंडीशन में दूल्हा और दुल्हन के लिए सेपरेट हॉल, 700 लोगों तक की बेहतरीन गुंजाइश, क्वालिफाइड ट्रेन मैनेजमेंट, एक्सपीरियंस एंड डेडिकेटेड स्टाफ, वसी और सिक्योर पार्किंग, लेडीज और जेंट्स के लिए 2 लिफ्ट्स की सहूलत आपके बजट के मुताबिक। बुकिंग पैकेजेस AK कोहिनूर बैंकेट हॉल टोली चौकी हैदराबाद। अक़लियतों को 1 लाख रुपए माली इमदाद, अहकामात जारी, माजूरीन के वज़ाइफ में इजाफा, इक़ामती स्कूल्स के डाइट चार्जेस में भी इजाफा, वज़ीर आला का फैसला। BRS 30% बदउनवान हुकूमत, कांग्रेस का इंतखाबी नारा होगा। प्रियंका गांधी के दौरे और सीनियर कायदीन की बस यात्रा पर PAC इजलास में लिया गया जायजा। हर इतवार को 10 बजे 10 मिनट घर के अहाते की सफाई करें। मौसम बरसात में मच्छरों की अफजाइश और वबाई अमराज से महफूज रहें, हरीश राव की अपील। रियासत में बारिश का सिलसिला जारी, आइंदा 2 दिनों में शदीद बारिश का इम्कान। खलीज बंगाल में हवा के दबाव में कमी, गोदावरी, लबरेज, फाजिल पानी का इखराज। LB नगर में 15 लाख रुपए के ड्रग्स जब्त, शमसाबाद दूध की चोरी करने वाली टोली गिरफ्तार, SOT पुलिस की कार्रवाई। नाजरीन, खबरनामा यहाँ इख्तिताम पजीर हुआ। अपने मेज़बान मास फारूकी को इजाज़त दीजिए। अपना बहुत ख्याल रखिएगा। अल्लाह हाफ़िज़।